2 novembre 2017. رانا عند صديقنا الثواتي. جاتني واحد ليكيب الايامات هادو. ايه. وقالوا لي تجي تخدم معنا في فرنسا. ايوا. لازم تدبر عليا كيف ندير الفيزا. ايه. هذا دونك هادو سي دي توريست جاو من بلجيكا. قاعدين يشوفوا الطريقة تاع كيفاش يطيب الحلوى هذه اللي تشوفوا فيها محطوطة. تواتي راك وحدك اللي طيب الحلوى هذه درك ولا ما؟ في قسم تينا راه هذا هو الواحد. تواتي صافا. هذا باس عم فيه هناك عايش. Il n'a pas de secret, il cache rien. Non. Du sucre tiré. Et comment est-ce qu'on le démarre? On met du sucre. Comment on démarre ça? De l'eau, ouais. Du sucre, ouais. Une poudre de crème de pâte. Après, tu le mets un thermomètre jusqu'à 160 degrés. Dans une marmite? Oui, dans une marmite. On dirait qu'il travaille le verre, comme ouais. Le verre. Ah ouais? Oui, la vitre. Goul, oui, la vitre. Oui, la vitre, c'est goul,
Vous pouvez me faire trois comme ça, plus grandes. Oui, oui. Ça, c'est des petits. C'est un peu grand pour le moment. Oui, oui. On doit attendre que ça durcisse ou ça va durcir tout de suite? Ah, tout de suite. Ça va, là. كانت ما ربي يرحمها قطع ولادكم لا تاكلكم النار داك الشيطان لا تاكلنا النار امين رب العالمين وليداتكم هاكا تبغى تسرحني اي روحي برك انت جارتي كثر خيرك هاكا لما نسكندر وحده فين امان هذه الفيديو الاولى درك نكملوا بفيديو ثانيه كونستانتين مافيل باش في فيسبوك